میونسپل کارپوریشن اوستہ محمد ءِ مبینہ غفلت ءُ شہر ءِ صفائی ءِ ردیں انتظام ءِ سبب ءَ نالی ہرابیں آپ لوگانی تہا آہگ ءَ انت۔ چریشی ءِ سبب ءَ مہلوک ءَ زہرشانی درشان کتگ۔ اے درگت ءَ فضل محمد لاکھیتی ءِ گوشگ انت کہ نالیانی وہد ءِ سرا صفائی نہ بیگ ءِ سبب ءَ ہرابیں آپ لوگانی تہا جم بیگ ءَ انت۔ جیکب آباد تھانہ بقا محمد ءِ حد ءُ بند نائٹ پھاٹک ءِ نزیک ءَ دو موٹر سائیکل نیام ءَ ڈیک ورگ ءِ آسرا چک ءَ ہوار چار مردم ٹپی۔ پولیس ءِ ردا ویل تیز رفتاری ءِ سبب پیش اتکگ۔ ٹپی مردم ہسپتال ءَ سر کنگ بیتگ انت۔ یورپی یونین ءِ خارجہ امور ءُ سیکیورٹی پالیسی ءِ سروک کایا کالاس ءَ امریکہ ایران تنازع ءِ گیش ءُ گیواری ءِ واستہ پاکستان ءِ کوشش قابل تعریف قرار داتگ۔ اسلام آباد ءَ پاکستان یورپی یونین ءِ ہشتمی اسٹریٹجک مذاکرات نیام ءَ دری کارانی وزیر اسحاق ڈار ءِ ہمراہ مشترکہ پریس کانفرنس ءَ گوشتگ کہ پاکستان خطہ ءِ ہاسیں طاقت، یورپی یونین ءِ ہاسیں شراکت دارے۔ کے پی کے شاہ بنو ءَ ناشناسیں مردماں تراکناکیں مواد ءَ چہ گیس پائپ لائن تباہ کتگ۔ پولیس بنشون ءِ ردا ویل گوستگیں شپ میریان ءَ پیش اتکگ۔ تراک ءِ آسرا پنجاب ءِ بازیں شہراں گیس ءِ سپلائی معطل انت۔ ایرانی چیف مذاکرات کار ءُ اسپیکر محمد باقر قالیباف ءَ گوشتگ، بحری ناکہ بندی لبنان ءَ جنگی جرائم گیشی گپ ءِ ثبوت انت۔ امریکہ جنگ بندی معاہدہ ءِ سرا عمل نہ کنگ ءَ انت۔ دومی نیمگا ایرانی وزارت خارجہ ءِ ربالکار اسماعیل بقائی ءَ گوشتگ، امریکی جارحانہ کاروائی جنگ بندی ءِ ہلاپ ورزی انت۔ قلعہ عبداللہ میرزئی اڈہ بازار ءَ تیرگواری ءِ آسرا پنچ مردم بیران۔ پولیس بنشون ءِ ردا ارش کنوکاں تیرگواری کنان ءَ موٹر سائیکل ءِ سرا فرار بوتگ انت۔ پولیس ءِ گوشگ انت کہ لاش میرزئی ٹراما سینٹر ءَ سر کنگ بیتگ انت۔ منصوبہ بندی ءُ دیمروی ءِ وفاقی وزیر احسن اقبال ءَ گوشتگ، وفاقی حکومت بلوچستان دیمروی منصوبہ ءِ سرا ہاسیں دلگوشی دئیگ ءَ انت۔ آؤکیں بجٹ ءَ بلوچستان ءِ واستہ 100 ارب کلدار ءِ منصوبہ پیش کنگ بوتگ، وہدے کہ ایشی ءَ را نیشنل کنسٹرکشن 25 ارب ءُ 250 ارب کلدار نیشنل وے جوڑ کنگ ءِ واستہ ہم سفارش کنگ بیتگ۔ سندھ حکومت مالی سال 2026 ءُ 27 ءِ واستہ سالانہ ترقیاتی بجٹ ءِ تیاری سرجم کتگ۔ آئی ءِ مجموعی حجم 900 ارب کلدار چہ گیش ایر کنگ ءِ تجویز داتگ۔ دستاویزات ءِ ردا آیوکیں مالی سال ءِ واستہ سالانہ ترقیاتی پروگرام تہا 522 ارب کلدار ایر کنگ ءِ تجویز انت۔ جیکب آباد تھانہ گڑھی حسن ءِ حد ءُ بند گوٹ گلیشر کنڈرانی ءَ لین دین ءِ تنازعہ ءِ سرا کنڈرانی برادری ءِ دو گروپانی نیام ءَ جنگ ءُ میڑ بوتگ، چرشی ءَ شش مردم ٹپی بوتگ، ہما کہ زوت شش تعلقہ ہسپتال ءَ سر کنگ بیتگ انت۔ ٹپیگانی پجار رمضان، لکمیر، شاہ محمد کنڈرانی نام ءَ چہ بوتگ۔ سروزیر سندھ مراد علی شاہ چہ صوبائی محتسب اعلیٰ ڈاکٹر سہیل راجپوت ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ آئی ءَ سالانہ کارکردگی رپورٹ پیش کتگ۔ رپورٹ ءِ ردا سال 2025 1217 شکایت موصول بوتگ انت۔ وفاقی حکومت ءَ مہلوک ءِ سرا مزنیں بار لڈگ ءِ منصوبہ تیار کتگ۔ پیٹرولیم سرچارج ءِ وسیلہ ءَ ملک ءَ گران نہادی نوکیں طوفان ءِ ترس انت۔ دستاویز ءِ ردا 5 سال ءِ وہد ءَ عوام ءَ چہ 10780 ارب کلدار جم کنگ ءِ منصوبہ کنگ بیتگ۔ ایران ءُ امریکہ ءِ نیام ءَ انوگیں جنگ ءَ چہ ایرانی ارش ءَ مشرق وسطی ءِ ہشت ملک ءَ 20 امریکی فوجی اڈہ ءَ تاوان رسگ ءِ انکشاف بوتگ۔ رپورٹ ءِ ردا ایران فروری ءِ گڈی ءَ مشرق وسطی ءِ ہشت ملک ءِ تنصیبات نشانگ جوڑ کتگ۔ مشرق وسطی ءَ برجاہیں کش ءُ چیل ءَ توانائی پڑ ءَ منفی اثرات برجاہیں، ایل پی جی ءِ نہاداں گیشی بوتگ، اوگرا ءَ ایل پی جی گیس ءِ نہاد 4.95 کلدار 1 کلو گیشی کتگ، چرشی ءَ 11.8 کلوگرام ءِ لوگی سلنڈر 58 کلدار 51 پیسہ گران بیتگ۔ کوئٹہ ءِ محکمہ موسمیات ءِ ردا بلوچستان ءِ گیشتریں ضلع آیوکیں 24 کلاک ءِ نیام ءَ موسم ہشک ءُ گرم بیگ ءِ گمان اِنت۔ جنوبی ضلعاں ترندیں گرم برقرار اِنت۔ شمال مشرقی ضلع ءِ مطلع جزوی ابر آلود اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءِ اے روچ ءَ موسم گرم ءُ مرطوب اِنت۔ محکمہ موسمیات ءِ گوشگ اِنت 2 جون ءَ M9 موٹروے کش گوری دمگاں شپ ءِ وہد ءَ سیاہیں گوات کشیت، چرشی ءَ 2 جون ءَ وسطی سندھ ءِ لھتے جاہاں گرند ءُ گروک ءَ گوں ہور ہم بیت کنت۔ پنجگور ءِ دمگ شاہو کہن ءِ نزیک ءَ تیرگواری ءِ ویل پیش اتکگ، چرشی ءِ سبب ءَ یک مردمے بیران، ویل ءَ پد لاش اژدری کاروائی ءِ واستہ نادراہجاہ ءَ سر کنگ بیتگ۔ یورپی یونین ءِ مزنیں نمائندہ سیکورٹی پالیسی ءِ مزن نمائندہ کایا کالاس دری کارانی کارگس ءَ سر بوتگ۔ آئی ءَ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ وش اتک کتگ۔ دری کارانی کارگس ءِ ردا نائب مزن وزیر ءُ اسحاق ڈار ءِ دعوت ءِ سرا کایا کالاس پاکستان ءَ تر ءُ تاب ءَ اتکگ۔ اے تر ءُ تاب ءِ وہد ءَ پاکستان یورپی یونین ءِ نیام ءَ اسٹریٹجک مذاکرات ءِ ہشتمی دیوان ءِ سروکی کنگ بیت۔ نصیر آباد تھانہ صدر ءِ دبند اوچ پاور چوکی ءِ نزیک ناشناس سلاہ بندیں مردم ءِ تیرگواری ءَ دو مردم بیران۔ تیرگواری ءِ ویل ءَ بیران بیوکیں مردم پجار لطیف علی ءُ صادق خان ابڑو ءِ نام ءَ چہ بیتگ۔ واشک ءِ دمگ بسیمہ ءَ لین ءِ کرنٹ لگگ ءَ چہ 2 سال ءِ چکے بیران۔ بنشون ءِ ردا متوفی ءِ پجار کامران اسحاق ولد محمد اسحاق ءِ نام ءَ چہ بیتگ۔ جعفر آباد دمگ ڈیرہ اللہ یار محکمہ پبلک ہیلتھ انجینئرنگ ءِ تالاب ءِ نیمگ ءَ چہ نوکیں تعمیر کتگیں واٹر کورس پرشت پروشی، کروڑ ءَ کلدار لاگت ءَ چہ نوک کاری بیوکیں منصوبہ کمیں روچ ءَ پرشت پروش ءِ آماچ بیتگ۔ روکی مالی سال بجٹ ءَ چہ جیکب آباد ءِ مہلوک مزنیں توقعات وابستہ اَنت۔ گیش بیوکیں گران نیادی، مزنیں کچ ءِ ٹیکس ءُ بے روزگاری ءِ سبب ءَ شہری مایوس اَنت۔ پاکستان پیپلز پارٹی ءِ اراکین سٹی کونسل بلدیہ عظمیٰ کراچی ءِ نیمگ ءَ چہ پروقار محفل مشاعرہ برجم دارگ بوتگ۔ مراگش ءَ سیاسی، سماجی، ادبی، ثقافتی شخصیات ءِ مزنیں کچے ہوار بوتگ۔ محفل ءَ نامداریں شعراء وتی کلام ءِ وسیلہ ءَ ہاسین ءَ چہ داد وصول کتگ۔ جیکب آباد ءِ آدم خان پاور روڈ ءَ گشتی پولیس ءِ موٹر سائیکل مسافر کوچ ءَ ڈیک وارتگ، چرشی ءِ آسرا سٹی پولیس ءِ سے اہلکار ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا ٹپی اہلکار ءِ تہا ظفر علی، پھرل دین ءُ قدیر ملک ہوار اَنت، ہمکے ہسپتال ءَ سر کنگ بیتگ اَنت۔ شکارپور ہمایوں شریف تھانہ ءِ حد ءُ بند گور شہید آباد دو گلانی نیام ءَ تیرگواری ءَ دو مردم بیران، یک زالبولے ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا بیران بوتگیں مردم ءِ پجار آغا بخرانی ءُ عبدالجبار ءِ نام ءَ چہ بوتگ۔ ٹپی زالبول مانی ءَ را طبی کمک دیگ ءَ پد سکھر ءَ سر کنگ بیتگ۔ لاڑکانہ ماہوٹا تھانہ ءِ حد ءُ بند سندھ گرین کالونی نزیک مغیری برادری ءِ دو گلانی نیام ءَ تیرگواری بوتگ۔ تیرگواری ءِ آسرا یکے کہول ءِ چار مردم بیران بوتگ۔